کانچک میں تو 1000 کلدار ماشی کچھ۔ نا، ایشی مین چیز سر دگہ چیزے۔ ہاں۔ کہ پیکنگ اسٹائل ءَ ما چارگا ایں نا۔ Packing style. السلام علیکم، گل گوشداروک و چاروکاں، امیدیں کہ شما خیر و وش ئے۔ مرچی مئے سیمی ویلوگ ایں ایکسپو سینٹر کراچی ءِ۔ اے درگت ءَ ما شمارا پیش دارگانا مختلفیں اسٹالاں شما گندگان آنی توکا مختلفیں اور وشیں اور باز اقسام ءِ نا یا ہرماگ ایر کتا اور پاکستان ءِ مردماناں اور دنیا ءِ مردماناں پیش دارگانا کہ مئے بلوچستان ءِ توکا اور کیچ و پنجگور ہو واشک و کاران ءِ توکا چونیں چونیں نا پیداک بی، آنی ٹیسٹ و ذائقہ چونیں، مرچی ما ایر کتا اشاناں پیش دارگانا۔ الحمدللہ شما چارگانے کہ مختلفیں ورائٹی ءِ ناہاں ادا ایر انت اور وش دلکشیں مناظرے ادا گندگا پیداک انت۔ الحمدللہ شما گندگانے اے منی خیالا اولی ایکسپو سینٹر انت یا ایکسپو سینٹر ءِ توکا اولی ڈیٹ اسٹال لگتگ انت یا فیسٹیول انت کہ ان کو اگر آپ کو شلنگ کرنا ہے، پیکٹ ریپ کرنا ہے، تو اس میں سے بتا دیں۔ اس میں سیل ہوتا ہے۔ جی، یہ ڈبہ بھی ریپ کر دے گی۔ سیل ہوتا ہے؟ جی، سیل ہوگا۔ یہ پورا ڈبہ بھی سیل کر دے گی، اس کے اوپر چڑھایا آپ نے، اس میں سے گزارا، پورا سیل ہو گیا۔ اچھا۔ سائز یہی ہے وہ ڈبے کا، جتنا اس کا۔ یہ کرنے کا۔ کانچک میں تو 1000 کلدار ماشی کچھ۔ نا، ایشی مین چیز سر دگہ چیزے۔ ہاں۔ کہ پیکنگ اسٹائل ءَ ما چارگا ایں نا۔ Packing style. Photo نہ گرگا نا۔ پیکنگ اسٹائل شاید زبردست ہے۔ چے؟ زیادہ درکار۔ میں جاتا ہوں، بس میں ای میل لکھ رہا تھا ضروری۔ صحیح ہے، میں آ رہا ہوں۔ انچو شما گندگانے کہ ہی الباسط یعنی ایشی اونر امداد بلوچ ایں، ایشی تعلق چی سامیہ ایں، ایشی وتی اسٹال ہم جتا، مختلفیں ویلیو ایڈیشن کتا نائے سرا۔ یک بلاہیں اعزاز گپے کہ نائے توکا شا انچو امپرومنٹ آرتا۔ ایشی ءَ نائے سرا اے باز محنت کتا اور انگا اے کارا ایں۔ گلیں چاروکاں، مئے ویڈیو شمارا چون لگت، الم وتی کمنٹساں بدیئے۔ اگاں شما اولی رندا اے چینل سرا اتکگ ئے، گڑا اے چینل ءَ سبسکرائب بکنے۔ اے چینل شمئے وتی ایں، کیچ ءِ داستان۔ اللہ ءِ میار و باہوٹ ئے۔